صباح النور أعزائي عزيزاتي، كي صبحتوا بخير؟ إن شاء الله تكونوا على خير وبخير وصحة جيدة كما العادة. كنتمنى لكم نهار مبروك. حنا عندنا الجو مشمش، صافي بليزير. Bonjour les amis, vous allez bien? Comment allez-vous? J'espère que vous vous portez très bien, que la plupart des personnes malades qui sont guéries. Et j'espère du bonheur à tout le monde. Bon dimanche à tous. Il fait très beau, surtout les gens, comme je dis, qui habitent ici en France et presque toute l'Europe. Profitez de votre journée. Il y a du soleil, je crois, jusqu'à pour la France, dans la région parisienne. J'ai vu dans la météo qu'il va faire beau, je crois, jusqu'à jeudi. Très beau d'ailleurs, il fait très chaud. Et vraiment, ça fait chaud au cœur. Ça motive les gens, et surtout, moi je parle de moi, quand il y a du soleil, moi je suis contente et je suis heureuse. Excusez-moi, hier, je n'ai pas pu finir la vidéo. Bon, non, je l'ai fini avec vous, mais je n'ai pas pu vous montrer ce que j'ai acheté. Et du coup, on va voir ensemble ce que j'ai acheté, des petits trucs pour la maison, faire à mesure. Et, comme j'ai dit, je suis en train d'emménager petit à petit. Et j'achète tout ce qui est encore nouveau. Et tout ce que j'ai à la maison, que je n'ai pas besoin, les trucs qui sont abîmés, par exemple les ustensiles de cuisine et tout ça. Pour la cuisine, vraiment, ça sera comme je vais changer ma cuisine, comme j'ai dit hier. Je vais tout rénover dans ma nouvelle cuisine. Et ça fait plaisir, surtout pour toutes les femmes. Je suis sûre que les femmes ils vont me comprendre. ولا أعزائي قلت بالعربية بلا نهار زوين وإن شاء الله يكون تكون أيامكم كلها زوينة. علاش لا؟ هادشي اللي كنشري فيه غا ميزور المعدات لا كويزين. راني ديجا شريت با مال تروك كو جي با مونطري باسكو استعملتهم، مي كنديرهم عندي واحد بون عندي الكراج ديال لا فواتور. بون كيما حكيت لكم خديت الدار، انا اللي بغيت الدار صغيره باش نقدر نتغلب عليها. الدار كانت عندي كبيره، الوغ الكراج ديالي من بعد فين كنديروا لا فواتور جلي ميناجي درتو فيه دي باغا، درت فيه تو سكي اللي ما غاديش نحتاج واللي غنحتاج اللي ما حيت الكوزينه كيما حكيت لكم صغيره. غنصدقكم بهاد الكوزينه ديالي ياك. ديكو نحط تما دي تروك. الوغ ديكو شريت، دابا انا غنوريكم، شريت دي بواط، شريت كلشي بوغ لو رونجمون. اي حاجه ما نشوفهاش كدور ولا في لي باكي ديالها ولا شي حاجه. ديجا الدار الاولى تالمو كانت عندي كبيره، ما كانش عندي مشكل في لي رونجمون، كل بلاكار فيه حاجه كتحط فيه. مع جابي السوسول كان جامع ليا بلان تروك، ومع الكوزينه حتى هي كانت كبيره، ديكو ما كانش عندي مشكل. الوغ ملي جيت لهاد الدار المشكل السول دي مول هي لا كوزين صغيره، ما نقدرش ندير فيها كلشي. وكتعرفونا حنا العرب خصنا كل ما كانت الكوزينه صغيره كل ما كنزيدو نعمروها وحنا غاديين ديكو غادي ان شاء الله شويه موديفيي وتبقاو معايا ان شاء الله. وغنوريكم المشتريات ديالي وقبلوا عليا. هادشي غنشاركو معاكم بتي بتي. اللي انا مشيت لاكسيون باش شريت دي بلان تروك تما، ومشيت ليدل. انا غنوريكم. فوالا على بركه الله. راه ديجا كنت درت الفلوغ ديال البارح، غادي تشوفوا الفيديو الاول، عاد غتشوفوا هذا ان شاء الله. كما كتعرفوني جادور الشموع جادور، كنلقى معها واحد الراحه، سيرتو ملي كندير الميناج وكنطلق الريحه وداكشي. كندير ديك الشموع بتي كيطلقوا ليا الريحه زوينه، وعاود تنطيب. المهم كتعطي جماليه. انا المهم نقول انا ديال اللي كيعجبني الشم. المهم شوفوا قداش هادي عرفتي ثقيله، رائحه عظيمه هنايا. ça sent la rose, ريحه la rose. j'ai acheté ça, vous voyez. Je vais parler aussi en français pour les gens parce qu'il y a des voisins qui m'ont demandé de parler aussi en français ici. Ils veulent savoir ce que je fais. مهم pardon. هادي والله العظيم لا تخيل ضربتي بها شي واحد يموت. 7,99 €، يعني خديتها ب 8 الاورو. Voilà, à Action, je l'ai trouvé à 7,99 €. Ça, c'est le premier achat que j'ai fait. Ça. Et j'ai passé aussi à Lidl. Il ne faut pas que je mélange. Ça, c'est... عاد سول الزوج ديالي هذه. المهم شريتها في ليدل. المهم صبغتها لي ماشي مشكل. خداها في ليدل حيت ان شاء الله منين غنسالي ولا كويزين بتي انا كنقول لكم اللي غنديرو في المستقبل. منين يدير ليا داك البيت اللي عندي زايد غيديروا دايسينغ،
هذه بقيت شري سي دونك دي زامبول كي بولات كيشعلوا في الدريسينغ باش يبانوا لك الحوايج حتى ما بغيتيش تشعلي الضوء راه كيبانوا لك الحوايج. المهم خصو يشري واحد اخرين بحالهم. لقى هذه هي اللي بقات ولقاها في ليدل غير ب 3 الاورو. شفتوا هو كيبان لكم البخي. فوالا on l'a acheté à Lidl 3 euros. Ça, je sais pas ce que c'est, mais c'est lui qui l'a acheté pour lui. C'est des semelles qui sont bien là, en plastique en bas et là, sans souci. Des semelles pour mettre dans les chaussures ou alors on en mettre dans les baskets. Ça, c'est pour lui. Ça, c'est toujours pareil. À Lidl, ça coûte 1,79 € comme ça, le paquet. Ce que j'ai aimé là-bas, vous voyez, c'est très joli leur cadre de photo. هادو شريتهم من السيسيلية. هادو شريتهم بواحد الاورو 79. هادو خديت حيت عندي تصاور بناتي مي كوم عندي هكا بيض ولكن بغيت تكون توت لا غام تكون بحال هكا تصاور بنياتي والوالد ديالي الله يرحمه والوالده باش نديرهم. شريت 4 نو شريت 5 شريت 5 حيت عندي بنياتي والوالدين ديالي والوالده الله يخليها لي والوالد مسكين توفى الله يرحمه هاد العواشر المباركه. نسيت ما نقول لكمش ان شحال خديتيهم وقيلا خديتهم 1,70 € ولا 90. المهم ما كاينلاش 2 الاورو. Ça je l'ai pris à 1,70 € comme ça pas loin. De toute façon j'ai pas dépassé 2 € dans le cadre. Comme j'ai dit, je vais faire beaucoup de rangements dans mon débarras, tout ça. Il faut que, de toute façon, tout ça, je dois le laver. J'ai acheté plein de boîtes en plastique pour le rangement. Le problème, c'est que des fois, est-ce que ça vous arrive حتى نتوما كتوقع لكم لا كيكون شي واحد جا عندنا قبل دابا راه كاين الكونفينمون وانا كنهضر على قبل وكتكوني دايره عارضه على شي واحد ولا منهم بنتي ولا شي حاجه كتعطيهم الماكله كتعطيهم ماكله طيبتي العشاء وعجباتهم داك هذاك ولا غدا كيقول لك بغينا نديو معنا شي حاجه ولا انا نفسي كنعطيهم ما نعطي في لي بواط. واش كتوقع لكم ما كيرجعوش فريمون ما كيرجعوش. وانا كنبغي الا بدلت لي بواط حتى هما يكونوا في نفس اللون ما يكونش عندي خضر الازرق الاحمر جيم با. يكونوا اما ترونسبارون ولا هكا فيهم يكون الفوق كري وحنايا يكون بلون يكون كلشي بحال انا هكاك ما نعرفش واش نتوما بحالي. حتى هنايا هادو خديتهم واقيلا 2,60 €. Je l'ai pris à 2,60 €. Ça vous arrive? Excusez-moi les amis. Il faut que je m'habitue dans cette vidéo. Il faut que je m'habitue à parler en même temps français. Ou alors des fois j'oublie, je parle tout en français. Ou alors j'oublie de parler tout en arabe. Il faut que je m'entraîne pour ça. Excusez-moi les amis. Vous savez bien là. Ça je l'ai acheté à 2,60 € ou je crois 2,50 € pas plus. Et ça aussi, j'ai acheté, je crois, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Attends, 1, 2, 3, 4, 5, 6, 7 et 8. Ah, voilà. Ça aussi, il y en a 8 boîtes pour le rangement. Tout ce qui traîne dans mon débarras dans le garage. Maintenant, je l'appelle débarras, il n'est plus garage. Je vais ranger tout. Je vais les laver d'abord. Je vais passer la journée à ranger. Tout ce qui est dans la cuisine, je vais mettre dans le débarras. Et c'est ça, ça fait du bien de ranger. Je veux rien qui traîne. Ça aussi, j'ai pris 4. Ça dépasse pas 2 €. Je me rappelle pas trop de quand je suis à Action. Je me rappelle pas des prix. Bon, de toute façon, j'ai pas dépassé 2 € dans. Ça doit être 2 €. Il y a 8. 1, 2, 3, 4. J'ai acheté 4 aussi. Ça doit être 2,60 € ou 70 la boîte, pas plus. Avec les couvercles, bien sûr. Comme j'ai montré hier, déjà j'ai dit les prix. Vous allez voir les prix que la première vidéo. كما قلت لكم اعزائي هاد لي بواط راه حتى هما ب2 €. المهم ما وصلناش 3 € البواطه. هاد لو فاز عجبني الي ترونسبارون. الجرده عندي بزاف لي فلور وراجلي ملي كيكون عزيز عليه الجرده كيصوب الجرده كيكبروا لي فلور لي روز تيقطعهم ويدخلوا لي كيقول لي هكا مدام لي روز. الوغ ديكو جي اشتي سا. ديك المره هو عزيز عليه يشري لي كولور سورتو كما قلت لكم ما تنحمش الاحمر. دابا كنعاود معكم بحال جالسه عائلتي صحاباتي كما كانش رمضان خاص غير برداتها وحنا كنديسكيتيو. وانا ما عنديش شي حاجه تكون في لي موبل ولا في الحوايج في الاحمر. كان يسيي باش نحيدو هو عزيز عليه الاحمر سي الكونترير ديالي
هادشي اللي عطا الله صحراوي يسمعني. مع احتراماتي للناس الصحراء، انا وليداتي من الصحراء. هذا 1.97 يعني اورو و97 باش نديرو فيه دي فاز ولا جو ريسوا دي فلور. بصح بنتي الكبيره كتجيب لي دائما لي فلور ملي كتجي تشوفني ولا يكون لانيفرسير ديالي. سي بيانتو لا فيت دي مير هنا en فرنسا، داكشي علاش. المهم هذا عجبني شريته ترونسبارون. هذا ما شريتوش في اكسيون، هذا هانتي هذا راه كيبقى بوزي ملي نبغيو نديرو الحلوه ولا شي حاجه نيت كان خاصني. سي دوماج لقيت غير في هاد لا كولور لو با ديالو انا غنحلو حداكم فيه لو فير مي سي با غراف. 5 euros voilà, je l'ai acheté. Voilà les amis, ça c'est pour peser la farine et tous les ingrédients pour faire des gâteaux. C'est à Lidl que j'ai acheté ça. Vous voyez ça, cette marque on la trouve toujours à Lidl. هاد لا مارك كتكون في Lidl. انا غنحلو حداكم لانني براسي ما بغيتش نحل في بلاصه نحل حداكم باش نشوفوا بجوج مع بعض بيناتنا ماشي بجوج معاكم. بو هذا هو الميزان بيان سور. سي بيان لا ميم تعبري فيه و ميم طون تخدمي فيه لو غاتو ديالك. بوتيت نجربو تو تالور الا بقات لي ندير ان كيك الا ساليت بكري من لورونجمون. سي جو في ان كيك راني نشاركو معاكم. voyez c'est très joli. ملي تسالي tu le ranges. pour l'instant انا جو تو رونجي في لي بواط لانني حتى تكون عندي الكويزينه كل حاجه في بلاصتها مقاده باش ما نبقاش كل مره ندخل في البواطه. الله الا ساميني بديت كنبغي حتى ندخل في البواطه خرج من البواطه. الله يسهل علينا. المهم ماشي كلشي كيجي في الفراغ كي تاكسي ماشي مشكل. المهم ça je vais le ranger les amis parce que comme je dis en arabe excusez-moi à chaque fois je dois ranger dans la boîte en attendant d'avoir ma nouvelle cuisine. Voilà, ça je l'ai acheté à Lidl. J'ai déjà dit le prix, 1,90 € peut-être si je me rappelle bien. Pas Lidl, c'est Action. Ça c'est un kit de manicure. Là j'en ai vraiment, c'est moins cher hein. Je trouvais ça bizarre. Moi j'ai dit comment ça se fait qu'il doit être moins cher autant que ça, parce que j'avais un kit plus bon, j'avais pareil mais il y avait plus du truc avec dans une boîte que j'avais commandé dans un site et je l'ai payé un peu cher. C'est bizarre. Bon, on va essayer ça. Comme je t'ai expliqué dans la première vidéo, c'est pas ma petite fille, il va pour faire ses masques. Vous voyez les jeunes, les ados maintenant ils mettent des masques et tout ça. Il adore faire des masques. Elle m'a ressemblé, elle aime bien être coquette. C'est pas comme ça sa soeur, sa grande soeur. Je lui ai acheté ça aussi, 1 € et quelques. J'ai déjà dit le prix, vous allez savoir la première. Et ça aussi que j'ai acheté. Vous avez vu quand je l'ai choisi pour elle. Des couleurs pastel pour l'été. Elle aime bien faire le dernier. Certes, mettre le méridien seulement sur ses orteils, pas sur ses mains. Voilà. Et qu'est-ce que j'ai acheté aussi? Ça c'est. Oh non, je vais casser mon vase là déjà. Tu l'as acheté où Nadia? Oui, ça, il faut pas que je mélange. Je commence d'abord par, je finis d'abord de parler d'Action, après on parlera de Lidl. Ça, comme vous avez vu dans la première vidéo que j'ai acheté, j'ai commencé par la gamme. Je vous ai déjà dit, ça fait longtemps que je vais avoir des poils comme ça. Comment ça s'appelle? Marble Stone. C'est les poils comme ça. Ça coûte 24,99 €. Ça fait 25. Voilà, انا بديت نشري هادو وتقاقلين حتى هما ما غاديش نحطهم. بون جيكم غير كيما قلت لكم ما غاديش نقولوا نعاود راكم فهمتوني. بديت بالمقالي ومن بعد غنزيد لي كاسرول ونشري لا سوطوس ديالهم. عندي ديجا الطنجره ديالهم كبيره مي غادي نشري وحده صغيره باش نكمل كاع لا كام. وداكشي الاخر كلشي غنلوحو عليا بالونسي. وزيدون ميم لي بوال ملي كيتجرحوا داكشي ما تبغيش كاع تعطي، تقدري تعطيهم شي واحد تي بو با كيوليو توكسيك. Ça peut-être ça va faire 3 € la boîte peut-être, ouais, comme ça. Ça c'est pour mettre la farine ou la semoule ou des trucs grands comme ça. هلا اعزائي شريت من 3 د لي بواط الفارينه السميده باش كنعجنوها كنسمن الى فارين اي تو. واخا انا كنشريها جو بريفير نشريها في
كنشري كيلو د فارين هكاك في سميتو في لي ساشي ديالهم سي ميو كو داشتي ان ساشي دو 25 كيلو مي ميم سي سا سوا كيل سوا دون لي واخا يكونوا زعما كيلو د فارين نصفهم ونحطهم هنا يكونوا بروتيجي من كل شيء لا النمل لا والو. في بالكم هنايا اللي عنده الجرده راه كيكثر عليه النمل، تيجينا النمل في الصيف بزاف، ما نخلي حتى شي حاجه كدور ان شاء الله. المهم انا دازت راسي الخدمه، خصني نغسل هادشي كامل، اختكم خصها تغسل هادشي كامل. الثالث من اكسيون جو كخوا. Qu'est-ce que je voulais vous dire واقيلا هادو في اكسيون وي سا اوسي اكسيون. هادو كانوا شهوتي فيهم، واخا هما كيديروا فيهم لا بياخ شغلهم هذاك. بون سا سي بور j'ai acheté aussi à Action les amis. C'est pour nous, moi pour mettre des jus du jus, la limonade, de l'eau pour pas pendant l'été. Et je vais faire des milkshakes, je vais faire des plein de jus quoi, vous allez voir avec moi après. نقدروا نديروا فيه ميلكشاك، شنو نقول لك، حاجه بارده في الصيف هكا في الجرده. منين ان شاء الله يخرج رمضان غادي يكثر الباربيكيو كلشي، غنبقاو ناكلو كثر في الجرده على الدار. الوغ ديكو شرينا 4 باكي فريمون سون بيان. هادو واقيلا جوج الاورو شي حاجه، الستة الكيسان يعني لا بواط واقيلا 2 اورو 60 كما كنت نكذب. فوالا جي اشتي خديت 4 البواطات يعني 6 6 12 18 24، خديت 24 بياسه مزيانين وهكذاك ان شاء الله. نتمنى على الله يحيد الكونفينمون ويجيو عندي العائله والاصدقاء او مو بعدا اون فا بروفيتي الجرده هذا العام. والفين كما قلت لكم الصيف كنكونوا ديجا حنايا لا فان جوان دوبي جويي كنكونوا مشينا للمغرب. الوغ ديكو اون بروفيت با دو الجاردان ني غيا. دائما حنا كنصوبوا الوريطات وكلشي كنجيو، ملي كنجيو كنلقى كلشي تحرق ويبس. اون بروفيت با ترو. هذا العام ان شاء الله بحول الله لا يعطينا شي باس اون فا بروفيتي دو جاردان. نورمالمون ما نخباش عليكم كنت غنمشي لاسبانيا حتى ريزيرفينا كلشي باش ندوز واحد 10 جوغ اوتيل باغمي فيها اوتيل كلشي نورولوجي فيها غوبا اي تو، وكنا فرحانين. لكن دخل كورونا وقالوا لنا لو كونفينمون ونا انيلي كوم تو الموند، ديكو ما غاديش نمشيو. فوالا مالوغوزمون البنات مساكن كان هذا ils ont été déçus. Comme j'ai dit en français, on allait partir pour l'Espagne cet été 10 jours et on a réservé l'hôtel et tout. Et quand il y a le problème de Corona avec le confinement et tout ça, on a annulé. Du coup, on va rester à la maison et comme tout le monde. Heureusement, on a un jardin et on va essayer de profiter le maximum avec les enfants. Et j'espère qu'on peut avoir des amis et la famille chez nous pour profiter un peu du jardin. Comme j'ai expliqué en arabe, mon mari l'adore, prendre soin du jardin et tout ça, mais quand ça commence l'été, fin juin, début juillet, toujours on part au Maroc. Et cette année, on va pas partir, du coup, on va essayer de profiter le maximum. C'est ça ce que j'ai dit en arabe. Je voulais pas vous... Voilà. Et j'ai acheté aussi des serviettes de table comme ça. Comme moi, j'ai le salon en gris et tout ça, en tissu et tout ça, je vais pas les ouvrir. Quand j'aurai du monde, je vais essayer de les ouvrir après. Il y a 3 pièces dans le site, un set, voilà. Il y a 3 dans le paquet et ça coûte 2,60 €. كنتوضر ملي كنبقاو نهضروا دابا الكاميرا صاغيره توس. لا اعزائي هادو شريتهم في لو غران فري، درت لكم شي المارشي او فري اللي كنتقدا فيه ليغوم، حيت بحال كيما قلت لكم ما خليت حتى ماغازا ما دخلتلوش باش درت لي كورس. ملي لقيت هذا قلت لي مالا. الوغ الباكيه فيها 3 فوالا هاد لي سيرفيات هكا دو طاب بجوج الاورو 60. خديت 4 باكي يعني صافي 12 يعني 12. واش كنقول لكم هادو عجبوني لانهم تيكونوا فريمون بلاصال دو بان، سي دي باني دو رونجمون. سا سي على ليدل، ليدل لقينا فيها فما باسكو ما خليتش حتى ماغازا البارح. 3 الاورو. الوغ ديكو اون بو ميت نديرو فيهم دي سيرفيات هكا في الحمام، نديرو فيهم لي رونجمون ديال بيرسونيل، بارفان، ماكياج، تو سكون بو زعما نقدروا نديروه.
خديت 3 د الباكيات البناتي حيت عندهم الحمام ديالهم ويقدروا يديروا فيهم الغونجمون ديالهم في البيت ديالهم حتى هما غيكومونسيو يديكوريو بيتهم بتي قلنا لهم واخا ان شاء الله يدوز غير ان شاء الله ايام العيد وبغاو يمشيو هما بغاو قال لك يمشيو لإيكيا باش يشريو الديكور ديال بيتهم باش يعزلوه. ديكو المهم خديت لهم هذا عجبوهم، قلت لهم بغيتو ديروهم في الحمام ديروهم، بغيتو ديروهم في بيتكم ديروهم سي كون فو فولي. هما خديت لهم بحال اون بلون باغاي 3 اورو. هادو خديتهم في ليدل. الوغ faut pas que j'oublie, j'ai pris ça à Lidl 3 euros. C'est des paniers de rangement pour la salle de bain, vous voyez, il y a les serviettes qu'on voit, mais ça c'est pour les filles. J'ai dit vous pouvez les mettre dans votre chambre, vous pouvez les mettre dans votre salle de bain. Ça c'est pour ma salle de bain à moi, parce que les gens qui habitaient avant, ils n'avaient pas des étagères dans leur salle de bain. Du coup je vais mettre des produits à moi et à mon mari là autour du lavabo en attendant qu'on va faire un autre truc dans notre salle de bain. Voilà, ça, tout ça c'est à 3 euros. Ça j'ai bien aimé, vous voyez ces boîtes là elles sont vraiment solides. C'est des boîtes pour le micro-ondes. Si vous voyez, c'est marqué. C'est pratique et tout. Elles sont solides. Ça, je vais laisser pour le micro-ondes. Je vais dire aux filles qu'ils ne mélangent pas les boîtes de micro-ondes avec les autres boîtes de rangement. Je vais leur dire, mais je vais essayer. Parce qu'ils ne vont pas m'écouter. Et ça aussi, c'est 3 euros. C'est à Lidl. هادو أعزائي شريتهم في ليدل. تاع الفوغ ميكرووند راه مكتوبه هنا والله العظيم مكتوبهم وصحاح. يا بلان دو بواط نقول لكم شحال فيهم 7 بياسات يا 7 بياس لي زامي دون سي بواط لا فوايي. Pour réchauffer quoi que ce soit dans le four micro-ondes, au lieu de mettre comme ça les assiettes et après ça salit le micro-ondes à chaque fois il faut nettoyer. خاص دائما كان عيام وراهم تابعهم كتعرفوا اللي عنده الوليدات ما ديروش هادي غطيو مسحوا والو. il faut toujours الام كتبقى داغيا كتمسح وتعاود وكان عيان نشري في هذا الشيء. دابا لا بروشين يسمعوني لي زامي ولا شي حاجه مره اخرى ما نبقاش نعطيكم لي بواط. عييت ما نشري لي بواط يبيني مع كنشري اون غام وكلشي فيها الفايي فيها فيها هذه الطويله فيها شويه عراض هادو فيهم جوج بلو بواط. هذا باش كتنفسي البواطه درتها في الميكرووند باش ما لا بواط ما هذا كيتنفس كتسد كتسحل الغطا ديالهم باش ملي كديري هذاك بعض المرات لا بواط تتعوج. مي هذا ما تعوجش ساميطون غير لانه صحاح. وهادو اللي شويه صغار من هادو اللي وريتكم عراض باغي وفريمون راه كنلبسهم صحاح حتى الغطا ديالهم صحاح. وهادو في هاد هكا باغي. وهادي هي الكبيره على الله يتهلاو ليا فيهم لانني انا بلاسي ماشي غير في هاد الشيء الله يهديهم عليا. وصح باش ما نطولش عليكم من بعد ميلونجي تو سا خصو يتغسل. شنو اخر ما وريتكمش خلاص هذا وريتو حتى هو لقيتو في ليدل لان هذاك اللي عندنا ما بقاش فيه الحجره وبقينا كل مره نباشر لا بيل شحال غتشري لا بيل 2 اورو 3 اورو. الوغ هذا كله واقيلا فوالا هذا كله ب 5 اورو 13 بيرسون. هذا الميزان الكترونيك غتشري البيل اضعف الايمان لا بيل ديالها غتشريها 3 اورو الا لقيتيها رخيصه. الوغ كله لقيناه رخيص في ليدل ب 5 اورو. فوالا اي دي فوا دي تروك كتشريهم كتلقايهم ما شاء الله هادو فوالا حتى هما عندنا بور لانستون اون اتوندو قبل ما عاودناش الحمام ديال بيت البنات حتى هاد لي طابي باباهم لي زوم رخاص طابي دو وطوال زعما كبار. فوالا 3 اورو 3 اورو. فوالا لي زامي لي طابي على ليدل elles sont épais et tout ça à 3 euros. Nous on a acheté pour notre salle de bain en gris pareil à 3 euros. شرينا الحمام ديالنا شرينا حنا جوج شونجي. والشي الاخر اللي عندي هو قديم كلشي لا بوبال. انا مار دو
بقات كاردي حتى كنوليو نطومبوري باسكو هنا واحد النصيحه. هاد لي باسكيت رائعين ورطبين يكون فا دي باسكيت المهم سي دي تينيس ودي باسكيت. انا جي زي كوموندي بور مون انيفرسير. هادي واحد تقريبا شهر ونص قبل الكونفينمون. شوفي شحال زوينين باش نوريكم. مانيفيك سيرتو ملي كتحطي يدك هنا كتهوى. اي سون ترو جولي. هما كي دايرين. البروبليم انا كنصح الناس كي سفون با افوار بحالي انا، لان دابا بقيت لقيت مشكل حيت في لا بوانتير ماشي هي هذيك جات. ملي بغينا ندخلوا لو سيت فاش كوموندينا باغ انترنيت. دايوغ هادو راه كاينين غادي يعرفهم الناس، كاينين في سور انستغرام وكاينين في سور فيسبوك. الوغ باش تلقاي لو سيت باش يردوا لك سيت غير ان ايميل فو فوا باسكو لي با ترو كوني. من الاحسن الواحد ما يكومونديش في سيت ما يكونوش معروفين بزاف. بحال ماشي كندير الاشهار ولا كنطيح بهادو نو نوان لا، سي سولمون نصيحه مني. كوموندي في لي سيت بحال امازون معروفه. شكون الاخرى حتى هي بون يا دوك سيت ما غاديش ندير الاشهار. المهم عطيت غير واحد المثال. الا كان عندك مشكل دغيا تعيطي ليهم ولا تونفا ايميل تو سيت كيجاوبوك كيردوا لك. هذه دابا انا بقيت حيره بها، الا ما بقيتش ما نردها غنخليها لشي وحده خواتاتي عندهم رجل صغير عليا. و والله العظيم ساكوت 45 اورو. بون كاين الناس اللي ما غاتجيهمش غاليه، كاين اللي غاتجيهم غاليه. المهم انا جي بيان ايمي، سي با كيستيون لو بري مي جي بيان ايمي. ولكن باش يرجعوها لي وناخذ لا بوانتور لي بغيت خصني ما هي وما لونوها. جي في اسيي مي ما عمركم تاخذون شي سيت ما معروف بزاف. وخا كتشوفوا كيطلع بزاف سو انستغرام وفيسبوك الا ما كانش معروف ما تقص هذا الاشكال ديالي اللي طحت فيه انا. المهم باش نطولش عليكم هذه خدينا هذه تاع لو باساج ا فابور باقي هو في اليدات الا كيبان لكم. هكذا فهي كتوقف عندها لو سانتر ديالها وكتوقفي كديري الغو باساج. يعني سورتو كتصلح لي شوميز بلو رابيد. لقيناها موان شير. الزوج ديالي قال لي علاش واش بغيتيها ناخذها لك. سيرتو انا كنلبس بزاف لي شوميز كما كتشوفوني. انا دايما شوميز بونطالون هذا هو اللباس ديالي. ما تشوفونيش بزاف بلي غوب سي غا ولقيتها ب 40 اورو يعني واحد الثمن. مازال ما حملتهاش وغادي نجربها ونقول لكم كومون سا سباس. خاصنيش نعبي الكارطون سي جامي ما تكونش اللي بغينا وصفو. يعني لقيناها رخيصه نورمالمون الثمن ديالها ماشي هو هذا. واللي عندي هو بالي وما كيصلحش في الدار لا جيتي. المهم فيها بلان طابخات. الا جبتها خصني طالب معها شوف باش ترجع. مره اخرى نوريها لكم الا كنت كنصلح بها وكنت كندير ان بلوغ ولا شي حاجه غادي نوريها لكم مجهوده لان فيها بلان طابخات. الا جبتها ما عنديش كي ندير ليها باش نجمعها. فوالا هادشي اللي كاين. عطيتكم واحد النصيحه على هاد لو سيت. مره اخرى يفو باس كافوا بحال وقع لي انا. وميم طحت هذا لقينا واحد طابيرون باش غنديرو في هنا عندي في الاول نديرو في الوسط هنايا. كنشراه راجل بنتي اللي عندها اللي غدير ان شاء الله 14 ما بغاتوش هي ما بغاتش هاد الستيل. بغات لو ستيل اللي بغات دير ساشون لي كولها مدوره وكلشي لي تري با مال. لي كولور فيها اسونغي مي غنديرها هكا في الاول اللي داز. سيرتو ملي شافت فيها هاد الرسمه قلت نو ما دارش انا بيبي. الوغ ساكو غادي نديرها ان شاء الله حتى نساليو داكشي نديرها في الاول. هادشي اللي كاين. المهم هادو هما المشتريات ديال هاد الوقيته. ومره اخرى ان شاء الله نشاركوا حاجه اخرى ان شاء الله. المهم غتبقاو معايا اعزائي. دابا اعزائي بغيت نشارك معكم واحد لاستيوس بور لي دون. كنحاول بور بلونشير لي دون باش نصفي السنان. وهذه جربتها هذه واحد سنه واحد العام كنت شفتها في سور يوتيوب ومن تما وانا كنجربها. وحده باش كديتارطري السنان ما عرفتش كيفاش كنقولوا ديتارطراج بالعربيه مشات ليا بالعربيه.
والاخرى تقدري تحكي بها سنانك يوميا ماشي مشكل. ديال باش نحكو سنان نتوما غتشوفوا معايا غنحتاج واحد القشره نتاع البرتقال يعني الليمون، وغنحتاج معها شويه ديال الزيت والدونتيفريس، ونديروها فشي بلوطه صغيره هكا ونستعملوها نحكو بها السنان يوميا. والديتارتراج غنحتاج معاه يعني باش نقيو هذاك لي كاري اللي تيكونوا في السنان، نعرف شنو سميتو بالعربيه مشات لينا واخا حنا عرب افورس دو فيفر ايسي. غنحتاج لو بتيونط ماشي كيسيون ديال الاشهار، يعني لو غازوت لا بتيونط والدونتيفريس وكيلكي غوت ديال الحامض. Les amis, j'ai dit en arabe, je vais faire, j'ai deux astuces pour éclaircir les dents, il va devenir plus blanche. Parce que normal, on boit du thé, on boit du café, ça dépend les gens. Alors du coup, ça, je vais vous donner deux astuces pour faire ça. La première astuce pour brosser les dents tous les jours, on va prendre bien sûr notre dentifrice habituel et un peu, je vais râper un petit peu l'orange, un petit peu le truc d'orange et un peu d'huile. Et pour brosser les dents, je vais mettre dans une petite boîte comme ça, ou alors vous pouvez faire ça tous les jours, mais sinon il faut les brosser tous les jours avec ça jusqu'à ce que votre dent devienne plus blanche. Et le détartrage, c'est une fois par semaine avec de l'eau pétillante, un peu de citron, quelques gouttes de citron et notre dentifrice habituel. Voilà, vous allez voir ça avec moi les amis. فوالا اعزائي كما كتلاحظوا معايا غناخذ شويه ديال البرتقال غادي نعطيه هكا جيسبر ما نكونش طولت عليكم. جو فيغ بلو رابيد. انا ملي كيبقى ليا هكا ما كنلوحوش كنديرو في بوط ونديرو في الثلاجه باش فيما كنبغي نحك سناني كل جور كنحك بيه حتى ما كيبقاش ما كيخسرش. المهم ما غاديش نحك واحد الكونتيتي كبيره باش ما نطولش عليكم الفيديو. فوالا les amis, comme j'ai dit en arabe, j'ai râpé l'orange, vous voyez là que je suis en train de faire, mais je ne vais pas prendre toute la quantité, je le ferai après. Voilà, c'est facile comme bonjour. Après, on prend un peu d'huile. نتوما اعزائي كتشوفوا غناخذ شويه ديال الزيت جديده هادي انا شدت معايا العكس. فوالا غناخذ شويه الزيت حيت ما درتش بزاف هنا، حتى الزيت راه مزيان اللي كيحك بها سنان باش كيصفاو، مي يفو فيغ سا تو لي جور. خص واحد ما يعكسش فبغا يصفاو ليه سنانو. درت 2 معالق الزيت هكذا هانتوما كتشوف. J'ai rajouté 2 petites cuillères, mais il faut pas hésiter à faire ça tous les jours pour avoir des dents plus blanches, surtout l'été et tout. On a besoin de tout ça. On va prendre notre dentifrice et de préférence que la couleur soit blanche. Moi j'ai pris un dentifrice comme ça, mais normalement moi c'est pas le mien. Voilà, اعزائي من الاحسن يكون بيض. الدونتيفريس ديالكم اللي كتحكوا به طبيعي اصلا، مي انا كنقول لكم زعما دو بريفيرونس يكون بيض. فوالا هادشي اللي كيكون فيه. ابخي كتميلونجيو بحال هكا كنخلطوه هكا. ها هو مخلط الدونتيفريس. واخا غادي يديرونجيكم شويه داك القشور ديال البرتقال، مي سي با كغاف غتغنسيو سنانكم. هادو تستعملوه يوميا تتشوفوا سنانكم بياضو، وسي فغي راه صافي لي في. انا كنت شفت في يوتيوب واحد السيد اللي كان دارو وقلت لي انا ما نجربش بوكوطا وصدقات. Voilà les amis, il faut faire ça tous les jours. J'espère que vos dents soient plus blanches. J'avais vu ça sur YouTube, ça fait 1 an et je fais la même chose. Je vous dis pas que je fais ça tous les jours parce que des fois moi aussi j'ai la flemme de le faire, mais vraiment les gens qui ont les dents vraiment plus ils sont jeunes, il faut qu'ils fassent comme ça.
Voilà, c'est la première partie que j'ai fait. Là, je vais laisser de côté et après je vais le faire devant vous. Ou alors vous pouvez le faire après comme vous voulez. Là, une autre. Ça, tu prends seulement la dose. Ça, c'est pour le détartrage. Ça, une fois par semaine, le détartrage. Mais ça, pour brosser les dents, c'est tous les jours. Ça, c'est un détartrage. C'est pas pareil. On prend presque la dose qu'on met tous les jours, qu'on met sur la brosse à dents. دابا كناخذوا القدر اللي كنديروا على شتات السنان ديالنا. تقريبا هذا راه هذا اليوتيوب راه ساهله. المهم انا غير وريتكم الطريقه. كناخذوا واحد بعض القطرات ديال الحمض، ما نكثرش حيت السنان ما خصوش يكون فيها الحمض بزاف. هانتوما غير شويه القطرات وغادي تلاحظوا معايا comment ça va être. Voilà, il faut prendre quelques gouttes de citron comme je viens de faire, pas tout comme ça. Essayez de remuer comme ça. ملي نديروا ديك القطرات على سميتو حركوه وتشوفوا كيفاش غادي يدير مع لو بيتيونط. نتوما كتحركوا هكا غادي يطلع واحد السرعه فائقه. ركاش كيفاش كيوقع لي هذا. راه كنقولها ونعاود مره في السيمانه كتشلوا به فمكم وكديروا هاد الكونتيتي كلها، كتشلوا شويه بشويه شويه حتى تشلوه ومن بعد صافي غادي تشوفوا من بعد غادي يخرج عندكم داك الكالكير، بحال داك الحص الصغير كيكون عندنا ما بين السنان. Il faut faire ça les amis une fois par semaine. Vous voyez comment ça fait? Si je mets plus, voilà, il a débordé, mais c'est pas grave. Ça une fois par semaine les amis. Il faut pas faire ça tous les jours, c'est pas bon. Une fois par semaine et ça ira. Voilà. Moi je vais faire ça. Je vais monter dans ma salle de bain et je vais nettoyer les dents. Vous allez voir. Voilà. Bon, mes dents ont déjà été nettoyées, mais je vais refaire ça. Vous allez voir le résultat. Voilà. صافي اعزائي ساليت حكيت سنينات على هذاك بحال ولاد الصغار. درت حكيتهم عاد الايامات رمضان عطيتها غير شرب اتايت انا راه مصفروا لي سناني. حكيتهم داك هذاك اللي عطيتكم كومون ابل سا مشى ليا على عقلي داك المكون ولا المحلبل حكيت به. ابخي درت الطاحطاج الا كنحس بفمي بحال درتي شي برودوي. ملي كنمشيو عند دونتيفريس ضحكوا عليها. ملي كنمشيو عند دونتيست وكيدير لك الطاحطاج كتحسي فمك بحال مكلخ شويه. ملي درت داك الطاحطاج بلو غازوز ولا لو بيتيونط ودونتيفريس والحامض حسيت بواحد فمي فيه بعدا فيه واحد الطيبه زوينه و حسيت بواحد الفراغات ما بين السنان. ما عرفتش كيبان لكم ولا لا. هنا دوك البلايص اللي كانوا كيعمروا بالكالكير حسيت بيناتهم فارغين. ما عرفتش كيبان لكم ما نعرفتش. المهم انا ما كيبانليش كون شوز حيت مع الكاميرا. المهم حسيت بفمي زوين. فوالا فوالا هادشي اللي غنقول لكم. وان شاء الله ديروا جربوها على اللي ما راه ما فيها حتى شي مضره، لانني انا كنجربها وهذه سنه وانا كنديرو ما فيها حتى شي مضره على سنان ولا زعما ما فيهاش غون شوز اللي غادي تضر السنان. كونوا على يقين. ما غاديش نقول لكم شي حاجه اللي غضركم حتى نجربها انا. فوالا اعزائي اش غنقول لكم. غنختم معكم ان شاء الله هذا الصباح الجميل الفيديو ونقول لكم ان شاء الله نهاركم مبروك ونلقاكم في نهار اخر احسن من هذا النهار ولا يكون بحال هذا النهار زوين لانه نهار جميل جدا. يلا اعزائي شوفوا الدنيا واش غتبان لكم بحال هكا. هي مشى مزهر على برا واش يبان لكم. فوالا الناس بداو كيخرجوا كيتمشاو هذوك راسي لي فوازان اللي قبالتي. اللهم لك الحمد عليها نعمه. Je voilà les amis, je vous dis, comme j'ai dit en arabe, essayez ce que je viens de faire, c'est bien pour les dents. J'ai senti une fraîcheur dans mes dents et j'ai senti comme on va chez le dentiste quand on fait le détartrage, vous voyez quand on ressent ce vide entre les dents, c'est agréable. Vous avez rien à perdre. Moi j'ai essayé, je ne veux pas vous donner une astuce qui va vous causer des problèmes ou quoi que ce soit. Je suis pas dentiste, c'est seulement des astuces qu'on peut les faire chez soi, pourquoi pas.
Surtout les gens qui n'ont pas les moyens d'aller chez le dentiste en ce moment, ça coûte cher. Les gens qui n'ont pas la mutuelle et tout ça, essayez cette astuce pour vos dents et nettoie bien les dents et vous allez sentir une agréable odeur. Voilà les amis, je vous dis à un autre jour meilleur et bonne journée à tous. Je vous aime. Bye bye tout le monde.